دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گرپٹی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما گوں یک لبزانکی کہ میان استمانی، بزاں انٹرنیشنل یک لبزانکی حالے ءَ گوں شما ساڑی ایں۔ حال اش انت کہ میان استمانی عرب کسہی لبزانک داد 2025، بزاں انٹرنیشنل پرائز فار عربک فکشن، موریتانیا ءِ گدار نویس، بزاں ناول نویس و تاککار احمد پال الدین ءَ وتی نام ءَ کت۔ دوستاں، موریتانیا ءِ فکشن نویس و تاککار احمد پال الدین ماں عربی لبزانک ءَ میان استمانی کسہی لبزانک ءِ داد 2025 ءِ ہاترا گچین کنگ بوت۔ احمد اولی موریتانی نبشتہ کار انت کہ آئی ءَ اے لبزانکی داد رسگ ءَ انت۔ اے داد ءِ رسگ پہ موریتانیا ءِ لبزانکاراں یک تاریخی سوبمندی انت، چیا کہ احمد فال الدین اولی موریتانیا ءِ نبشتہ کار انت کہ آئی ءَ 2025 ءِ لبزانکی داد ءِ ہاترا گچین کنگ بوتگ۔ احمد فال الدین ءِ گدار دانشمند چہ عربی لبزانک ءَ گچین کتگیں پنچ جوانیں گداراں گچین کنگ بوتگ۔ بزاں اے مقابلہ ءِ تہا دگہ چار گدار ہوار بوتگ انت۔ گوں احمد فال الدین ءِ گدار ءَ اے پنچ گدار انت۔ احمد فال الدین ءِ گدار ءِ نام انت دانشمند۔ اے لبزانکی داد ءِ ہاترا احمد فال الدین ءِ آزمانک دانشمند ءَ ابید عراق ءِ نبشتہ کار اظہر جرجیس ءِ گدار وادی الفراشات، سوریا ءِ تیسیر خلف ءِ گدار المسیح الاندلسی، لبنان ءِ حنین الصائغ ءِ گدار میثاق النساء، مصر ءِ محمد سمیر ندا ءِ گدار صلاۃ القلب و متحدہ عرب امارات ءِ زالبولیں نبشتہ کار نادیہ النجار ءِ گدار ملمس الزو اوں ہوار اتنت۔ اے شارٹ لسٹ ءِ جار مصر ءِ شہر اسکندریہ ءِ ببلیو تیکا اسکندریہ ءَ برجم داشتگیں مراگشے ءَ جنگ بوت و ایشی ءِ سروک نامداریں رجانکار و زانتکار مونا بیکر ات۔ احمد فال الدین ءِ جند ءِ باروا شمارا بگوشنت کہ آ 974 ءَ نوکچٹ موریتانیہ ءَ ودی بوتگ۔ IPAF بزاں انٹرنیشنل پرائز فار عربک فکشن عرب دنیا ءِ تہا یک مزنیں لبزانکی دادے زانگ بیت کہ ایشی ءِ مول و مراد عربی نبشتہ کاری ءِ بستار و ارزشت ءَ ماں دنیا ءِ دیما منینگ و آئی ءِ پجارے جوڑ کنگ انت۔ اے داد چہ ابوظبی عربی زبان ءِ بنجاہ ءِ نیمگ ءَ دود و ربیدگ و سیل و سواد ءِ محکمہ ابوظبی ءِ چیردستی ءَ دئیگ بیت۔ احمد فال الدین ءِ تنیگہ ہچ گدار انگریزی ءَ رجانک و چاپ نہ بوتگ۔ البت آئی ءِ نان فکشن ءِ نکان کہ یک آئی ءِ ساچشتے کہ ماں قذافی ءِ پنجگاں، The Gaddafi Clutches، و The Rock of the Land، بزاں زمین ءِ تلار، انگریزی ءَ رجانک کنگ بوتگ انت۔ اے داد پہ موریتانیا ءِ لبزانک ءِ ہاترا یک رژناہیں بانداتے ءِ شبین انت۔ احمد فال الدین ءِ نام ءِ لبزانکی داد ءِ ہاترا گچین بوگ موریتانیا ءِ لبزانک ءِ ہاترا یک مستاگے کہ چہ بازیں وہدے ءَ جہان ءِ لبزانکی چماں اندیم بوتگ۔ اے سوبمندی موریتانیا ءِ نبشتہ کارانی ہاترا میان استمانی تک ءَ پجار ءِ راہ و کشکاں پچ کنگ ءِ مزنیں امیتے۔ چیزے شمارا عربی کسہی لبزانک بزاں فکشن ءِ میان استمانی داد ءِ باروا بگوشاں کہ عربی فکشن ءِ میان استمانی داد یک لبزانکی دادے کہ ہمک سال یک نبشتہ کارے ءَ دئیگ بیت کہ عربی زبان ءَ آئی ءِ نبشتگیں و گوستگیں سالاں چاپ بوتگیں شرتریں گدار یا ناول ءَ دئیگ بیت۔ اے داد چہ ابوظبی عربی زبان ءِ بنجاہ بزاں ابوظبی عربک لینگویج سینٹر ءِ نیمگ ءَ اسپانسر کنگ بیت و اے داد عرب دنیا ءِ نامداریں لبزانکی داداں چہ یکے زانگ بیت۔ نوں شمارا اے اوں بگوشاں کہ اے داد ءِ کٹوکیں نبشتہ کار ءَ چنچو زر دئیگ بیت؟ جی ہو، IPAF 2025 ءِ اے سوبمندیں نبشتہ کار ءَ 50,000 ڈالر ءِ داد دئیگ بیت۔ و پدا ہمے سوبمندیں گدار انگریزی و دگہ مزنیں زباناں رجانک اوں کنگ بیت۔ اے داد ءِ کٹوک ءِ جار آفیشلی اپریل 2025 ءَ ماں ابوظبی ءَ جنگ بیت۔ بلے اگاں ما اے زراں بزاں 50,000 ڈالر ءَ مرچیگیں روچ ءَ، جی ہو، مرچیگیں روچ ءَ کلدار ءِ حساب ءَ بچاریں، تہ شما زانت کہ اے چنچو بنت؟ جی ہو، 13 کروڑ 90 لکھ 72 ہزار 720 کلدار۔ احمد فال الدین ءِ راجدپتری سوبمندی لبزانکی حلقہاں لبزانک دوستانی یکجاہ کنگ ءِ توان و تاگت ءِ گواہ انت۔ چوناہا کہ دگنیا سوبمندیں نبشتہ کار ءِ جار ءِ ودار ءَ انت۔ لبزانک دوست فال الدین ءِ سوبمندی ءَ وش اتک کن انت و موریتانیا ءِ لبزانک ءِ برجاہیں دیمرئی و جہان ءِ پڑا پجار ءِ وداریگ انت۔